رب العالمین، جیڑھے امیر ہن انہاں نوں غریب چا کر۔ یا اللہ، جیڑھے غریب ہن انہاں نوں امیر چا کر، امیراں نوں غریب چا کر۔ یا اللہ، ایہا ہک مہینہ سردیاں والا انہاں نال ادلا بدلا کر چا۔ یا اللہ، اساں ݙاڈھے اوکھے ودے ہیں، تنگ ودے ہیں۔ وت میں ویکھساں جیڑھے امیر ہن، کنجیں چولہے تے ٻہہ کے انجیں کریندے، ویکھݨ کمدے کنجیں ہن۔ یا اللہ، یا اللہ، ایہا ہک سردیاں والا مہینہ جیڑھا نا، امیراں نوں غریب چا کر، غریباں نوں امیر چا کر۔ یا اللہ، تاں ڄاݨے اساں ہی کوئی بدام شدام رڑے گھناں۔ یا اللہ، ایہا سردیاں والا مہینہ ݙاڈھا اوکھا لڳدا پئے۔ ساݙا ہی دل تھیندا اساں ہی گرم کمرے دے وچ سماں۔ یا اللہ، امیراں نوں غریب چا کر، یا اللہ، غریباں نوں امیر چا کر۔ یا اللہ، ہک مہینہ، ہک سردی والا مہینہ اوکھا سوکھا ٹپا۔ یا رب العالمین، وت میں ویکھساں، ویکھݨ امیر کنجیں، ویکھݨ چولہے تے ٻہہ کے ہنجیں جی بھا سیکݨ، یعنی اساں غریب سیکیندے ودے۔ میݙا مالک، ایہا ہک مہینہ سردیاں والا ݙاڈھا اوکھے ودے، سیت اتے ٹھنڈرے ودے۔ یا رب العالمین، ہک مہینہ جیڑھا نا غریباں نوں امیر کر، امیراں نوں غریب کر، میݙا مالک۔